بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد، قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، لا تنكح الأيم حتى تستأمر، ولا تنكح البكر حتى تستأذن۔ قالوا يا رسول الله وكيف إذنها؟ قال أن تسكت۔ متفق علیہ۔ گلیں چاروکاں، شمئے خدمت ءَ ما نکاح ءِ سور ءِ موضوع سرحال ءِ سرا بازیں گپ ءُ ہبر کتا۔ مرچی ما نکاح ءِ شرط ءُ شروطانی بابت ءَ گپ جنیں۔ نکاح ءِ اولی شرط کہ ہستیں، آ بچک ءُ جنک ءِ زانگ ایں۔ مردم بزان کہ بچک کئیں ءُ جنک کئیں۔ مثلاً یک بچکے ءَ جاگہے گواجارے دا، آ بچک زورگ بو، تو نکاحی شپا دگہ یک بچکے بروتیں نکاح ءِ واسطہ، تو جائز نہ ایں۔ ہمے وڑا اگر یک جنکے ءِ واسطہ گواجار دیگ بوت تو زورگ بو، تو ہما نکاحی شپا دگہ یک جنکے ءِ نکاح وانینگ بہ بی، اے ہم جائز نہ ایں۔ یعنی مردم بزان کہ بچک کئیں ءُ کئی چکیں ءُ جنک کئیں ءُ کئی چکیں۔ اولی شرط کہ ہستیں مردم جنک ءُ بچکاں شری سرا بزانت۔ نکاح ءِ دومی شرط کہ ہستیں بچک ءُ جنک ءِ وت ماں وتا رضا ایں، راضی بوگ ایں۔ یک بچکے آ راضی نہ ایں جاگہے، آئی ءِ دلا نہ ایں جاگہے، پہ زبردستی آئی ءِ سور سانگ کنگ، نکاح دیگ جائز نہ ایں۔ ءُ ہمے وڑا یک جنکے جاگہے راضی نہ ایں کہ سور بکن، آئی ءِ ہم نکاح دیگ ءُ سور دیگ ہم جائز نہ ایں۔ ءُ ہمے وڑا جنکانی تہا جنوزام ہستاں ءُ جنین چک ہستاں۔ جنین چک بیچارگ لج کناں۔ تو ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو کہ جنین چک ءِ اجازت چون ایں؟ آ وا حیا کن، لج کن۔ قال أن تسكت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ وہدے کہ ہاموش بو، بزاں راضی ایں۔ یعنی یک جنکے ءَ پہ یک بچکے ءِ واسطہ جست کنگ بو، اگر آ خاموش بو، بزاں آ راضی ایں۔ ءُ ہمے وڑا علماء گوشاں، اگاں گریتے یا کندتے ہم آئی ءِ رضا ءُ رضامندی ءِ علامت ءُ نشانی ایں۔ ءُ ہمے وڑا یک جنوزامے کہ ہستیں، آ وتی گپا وت کت کن۔ آ وت اے گوشت کن کہ ما پلانی ءَ گراں یا نہ گراں، آئی گوما سانگ سور کناں یا نہ کناں۔ ءُ ہمے وڑا یک جنین چکے کسانیں، آ وتی وت خیرا زانگا نہ ایں، آئی گونڈوے کسانیں، تو اگر آئی ءِ پت کہ ہستیں، برات کہ ہستیں، آ مسلماناں، آ مکلفاں، آ زانتکاراں، آہانا پام ہا، شعور ہا، عادل ءُ انصاف کنوکاں، ظالم نہ آں، آ ہمے سمجھن کہ مئے اے گہار کہ ہستیں، اے چک کہ ہستیں، اے وتی خیرا وت زانگا نہ ایں۔ آ ہمے کسانیں جنینکے اگاں نکاح ءَ سور سانگا جاگہے کنائیناں تو اشی توکا خرجے نے، مشکلے نے۔ بلے یک ٹوہیں جنین چکے ءُ آ بالغیں، رستگ ءُ تیار برابریں، آ وتی خیرا ہم زان، آ اگر انکار کن، آئی ءِ سانگ سور دیگ جائز نہ ایں۔ ءُ ہمے وڑا سیمی شرط کہ نکاح ءِ ہستیں، آ سربراہ ءُ سرپرستیں۔ سربراہ المی، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیتا، لا نکاح الا بولی، بغیر سربراہ نکاح نہ بی۔ یک جنین چکے آ وتی نکاح وت کنائینت نہ کن۔ ءُ ہمے وڑا اگر جنوزامے آ وتی نکاح، وتی سانگ سورا گوں یک بچکیا کت نہ کن، کنائینت نہ کن، تاکہ آئی سربراہے، ہما پتے، براتے یا کہ دگہ رشتہ دارے، عزیز ءُ اقاربے، آئی نکاح مہ کنائینی۔ یعنی سربراہ المی ءُ لازمی ایں۔ ءُ ہمے وڑا سربراہ ءِ لہتیں اوصاف کہ ہستاں، صفت کہ ہستاں، لازم آ بوگ لوٹاں۔ ہما پت کہ ہستیں سربراہیں یا برات کہ ہستیں یا کہ دگہ سیادے، بلے بشرطے کہ آ سربراہ ءُ سرپرست کہ ہستیں مسلمانے بہ بی، کافرے مہ بی، ءُ ہمے وڑا مردینے بہ بی، جنینے مہ بی، ءُ ہمے وڑا عدل ءُ انصاف کنوکے بہ بی، ظلم کنوکے مہ بی، ءُ ہمے وڑا آ ننوے ءُ چڑوے ءُ گنوکے ہم مہ بی، سلامتیں ءُ شریں ءُ جوانینے بہ بی، آئی تہا عقل ءُ فہم ہم بہ بی، آ جنک ءُ بچک ءِ مصلحت ہم بزانت۔ تو آ سرپرست ءُ سربراہ اے اوصاف بہ باں۔ ءُ ہمے وڑا چارمی نکاح ءِ شرط کہ ہستیں، آ دو گواہ، دو شاہد کہ ہستیں نکاح ءِ واسطہ المی ءُ ضروری ایں، شرط ایں۔ لا نکاح الا بولی شاہدین، تاکہ شاہد، دو شاہد، آ شاہد ہم مسلمان بہ باں، مردین بہ باں، عدل ءُ انصاف کنوک بہ باں، آ ننو گنوک ءُ مجنون مہ باں۔ ءُ آ ہم عقل ءُ فہم آہانا بہ بی، آ مصلحت ءَ ہم بزاناں۔ ءُ ہمے وڑا آ کر مہ باں، اشک بہ کناں، گنگ مہ باں، گپ جت بہ کناں، کور مہ باں، دیست بہ کناں۔ تو اے نکاح ءِ شاہد دوئیں کہ ہستیں، ہمے عیباں چہ پاک ءُ صاف بہ باں ءُ سلامتیں بہ باں۔ تو آخری نکتہ مئے ہمیش ایں کہ آیا برابری کہ ہستیں، کف کہ ہستیں، مٹ ءُ درور کہ ہستیں، آیا اے شرطے یا نہ؟ بہرحال، کف کہ ہستیں، برابری کہ ہستیں، مٹ ءُ درور کہ ہستیں، مثلاً دینداری ءِ تہا، مالداری ءِ تہا، حسن ءُ جمال ءِ تہا، حسب ءُ نسب ءِ تہا، آیا برابر بہ باں یا نہ؟ تو اے کہ مٹ ءُ دروری کہ ہستیں، اے نکاح ءِ صحیح بوگ ءِ واسطہ شرطے نہ، بلے لازم بوگ ءِ واسطہ یک شرطے۔ مردم برابری ءَ، مٹ ءُ دروری ءَ الم بچاری۔ اے نہ انت کہ یک ننوے ءُ چڑوے ءُ گنوکی ءِ زاماتی ءَ یعنی سور سانگا گوں صحیحیں و سلامتیں مردمے گوما کن، اشانی درمیانا اختلاف ممکن ہے کہ پیدا بی، ممکن ہے کہ اے وت ما وتا جدا بباں۔ و ہمے وڑا یک انچیں مردمے کہ آ حسب و نسب و ذات والا اے، ذریات والا اے، و یک دگہ انچیں کہ آئی ءَ چشیں ذاتے نے، ذریاتے نے، تو بوت کن کہ اے وت ما وتا اگاں یک جاگہ بباں، اشانی درمیانا جدائی ءِ امکان ہستیں۔ تو یعنی ہمے مٹ و دروری کہ ہستیں، اے ہم چارگ بہ بی۔ و ہمے وڑا یک دینداریں مردمے، مومنے، مسلمانے، حیادارے، آئی ءِ سانگ و سور گوں فاجرے و فاسقے و بددین و بدعملے گوما بہ بی، ممکن ہے کہ وت ما وتا جدا بباں۔ یعنی کفء کہ ہستیں، برابری کہ ہستیں، مٹ و دروری کہ ہستیں، اے مہم ایں، لازمی ایں، اے نکاح ءِ سانگ و سور ءِ تہا چارگ بہ بی، تاکہ ہما نکاح ءَ چہ پد آہانی زندگی وش و وشحالیں زندے بہ بی۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا دین ءِ پہمگ ءِ و سمجھگ ءِ توفیق ءَ بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔